كمان أب عامة ولا كلت جزء غيرنا بكم زعيمة كونفرنس غيرنا وساعتها كمان إحنا أنتوا نشوفونه زي بالحساب علينا زناتي يريتي تتمر سمت مالتي ككندي يخبص عننا أبال بتكشان تدأكون إحنا أرتدوكس بحث تدأكون الناسي أبدا الناس ككندي يخبص عنا عصرت ما يتغني ولا توسعت ملنا نابكال زوسدونا يكون مالتي أبكون صرت خيط كل السبسي نقطعاتو طرح 5 يري خطغفل نتا تكيت طرح مالتي እንደገና አቲኻት ናይ ቢራ ናይ መስተን ካት ትኸፍሉ እንዴት አተመልክትና ዳርጋ በውሕስ ምትንገለን ኮኒ ማለት እዚ ጥራሕውን አይኮንም ማለት ካልኦት ውን ታዋት ይኻውን ካብ ዝጋሄር አምላኽ ትርሕቆውን አሎ ማለት አብዛቲና አብዝ ከና ግን ብዙሓት ካብ ቦታትናን ካብ ሰብ ጸጋ ዝሉ ሕዋትና ብዙሕ ጸጋን በረኸትን ረኸበሉ ሲ ባዓልና ውን አንተ ንገብሩ ዝል ሓሳብ ካብ ዝኽበሃል ጸንሐ መብዛሕቱ ግዜ ምስ ውን ኣብ መንገዲ ጉዕዞና ምድሆታት ዝፈጥረልና ዘሎ መንገድታት مزحجي نريو زلنا حضرت ناي تمرت سنبت مسمى تمرت سنبتن مرحت بتكرسيانن زلو عتب ركباتيو مبزحاتو جزيانه قال قلتات كره خلهم ويكا بقال سبات ما خلوه السمع خلاها انتاك يكبر على كتب او تحاتلو اتي تمرت سنبت بملو في الله يبزوان زي بملو عني له ابزلو مالت ملو خنبركلنا بزنا وحدات هيكونان ግን ዳርጋ خندانا ዝኾኑን ምሳና ዘየለው ካብ ዝሓጥ ፈየሙን አለው የሞ እትጉዕዞ ኣብ ትሕቲ እግዚአብሔር ክሳብ ዝኾነ ክምሉስና ከም ዝኽእሉ ዘጠራጥር ነገር የብሉን ምክንያቱ መንፈስ እግዚአብሔር ዝሓደሮም ክሳብ ዝኾኑ ኮይኑ ግን ንዓኦም ንምምላስ ይኹን ነዞም ዘለው ንኸይጠፉናን ንንወልዶምን ንዕብዮምን ዘለና ህፃናት ኣብ ምዕባይን ግን ክንወስዶ ንኽእል ብፍላይ ድማ ዝሓጃ መወዳእታ ተጠቂሳ ፀንሐት ናይ ጥፋት ኣብ ህፃናት ደቅና ብዝወርድ ዘሎ ፀገማት فتحات كمتصلي يخيليو نزف فتحات زخاني نتوم زلنا نعون كان عبيون خيرسي نحتنا عبيت زيادة جزية خينا وحى اعتمد ولا مقربات ويببت زلنا يببت زواتاتو جركا ويدماني بحبرته وان كم ساكن نازلنا جركاسي اعتمد زخانه نتولادون نتولد وليد زلوا ون تمازي متي نازلنا قروا فتو زلنا اوكي تم نزا فتوزي حضرت زلوا سباتنا بوتاتن كا بزي منقد زي اعتبز ولا منقد جركا مخرن معدان تزوهابهم دخامكم كي تصبصكم دماني زعبكم ابوتاتي بفلاي دماني ابوتات ولد كانت ابزنايتم كم ديم زعمسلو دقنا وين ابته كريستيان بمصوا وي دمان ابيتم بمخاد وسغاس انت زغبرلهم حبون مورالن كونهم مبزحاتهم تريوم كلها افسح سحتي لهم دارغا خوخين كنوعين خاطرهم مالتي قاليهم ملالبات افهم زحابهم اماس ميرا وتيم زحازارو بتسمعها كوينو ግን አብጎዘም ከይነም ካ እንዴ ዝነብዑን ዝበኺን አለው ማለት እዩ ስለዚህ እንታይ ከም ከዛ ጓለይ ታም ካዝ ወደያ ምባል ክንተሓጋገዝ ነዚ ክሕግዘና ብዝኽእለሉ መንገድታት ድማኒ ምስቶም ናይ ትምህርቲ ሰንበት እትብ ዝኾነ ርክብና ገበርና ንዓኡና ምዕባይ ተሓጋጊዝና እንተንስጉሞ ነቲ መንፈሳውነትና ዝያዳ ክዕብየልና ይኽእል ነቲ ፀገም ዝረኽቦ ዘሎ ሰብና ድማኒ ናብ ረሃዋን ነቲ ዘለዎ ዘንቀጥቅጦ ዘሎ ወይ ድማ ዘፍርሖ ዘሎ ጋና ከይመፀና ከሎ ንፈርሖ ዘለና ነገር ንኽንብድህሲ መሓገዘና ነይሩ ኢለ ዛምን ዝያዳ ዛተበጊሳ ዘላ ጉባኤ ግን ብሓቂ ክትዓብየሉ ትኽእል ክሰፍሓሉ ትኽእል በቢ ዘለናዮ ምስቲ ናይ መራሕቲ ቤተክርስትያን ኮይና ኢድንጓትን ኮይና ንክንሰርሕ ማለት ከም ትኽባህ ፀንሐወ ግን ትምውቃስ መብዛሕቱ ግዜ እታ ማስ ሜዳ ዘሎ ይኹን ወላ ኣብቲ ውሽጢ ዘሎ ይኹን ኣብ ደገ መብዛሕቱ ዝወቅስ ግን ንዕብየትከ ክመፀሉ ዝኽእል ባይታታት ከበየናይ መንገዲና ንረክብ ካብቲ ኣብዚ ባይታ ዘሎ ምዝራብ ነቲ ክመፅእ ዝኽእል ብሕጂ ክረኽበና ዝኽእል ፀገማት ዝያዳ ኣጥቂርናኻ ንቅድሚት ንግስግስ ዝያዳ ፅቡቕ ነይሩ ኢለ ይሓስብ ኣብዚ ዘለና ድማኒ ሕብረትና ከምዚ ኢሉ ደሊሉ نزمت كاب زمت عمت نزمت عمت كاب زبرت أخوي نخريو ما تسوي يقبر زهابكم نعدل نامس كنكو يغني لي أبز خود زغابير مسجن أبز زلهم كهنات رأي بحنت بتكريستيان أبز بتكريستيان هجي 4 زخونو دياقونات علونا ماتي كم تنايك أرمسي يكون ماتي أنا زدلقين كم زلنا عم بيبنا أبناتنا بتكريستيان تحقاقيزنا حبيرن تن بتكريستيان وقدس سنير استمريحن ناتي زبلو بتكريستيان كجزاس كما يو دقنا خاص وحن قوب تفعلالي ناي زغون ناي حشش ناي تفعلالي اب حجب كندرغاتن مزل غزين ريلنا قال نقال ود مرعى تمرت تجمري بولو مالت زغابير املاخ يعقبنا مالتي ازشي الودي انا حاتت مالتي انا غباي بتكريستيان حزق زات خوين بولقي مالتي
ዝገብሮስ ሓገዘይ ከበርክስ ከመይ ይሓትት ኣለኹ ማለት እዩ እንድሕር ካብታ እዩ ዝበሃል ካብ ርእሲ ወፀእቲ ኮይና ኸ ሰናይ ቅረታ ክትእርሙን ማለት እዩ እሺ ዲያታት ካውግን ሐሳብና ናጽና አዲታ شي مسمع أب وولد ومنفس قدوس أهل أملاك آمين أنا مزمر فيوري أبرها يبهر كاب نبرة مسرات قدوس جبريل بيت كريستيان كان كما بيان مالتي شيء أنا هم نسله لك السبات قد هوي الناس كم زي هوينا إذا أنني نترين منكم مسكانا يا أنا بناني مهنياتو كم زي كريم كان هوسي وينك أنا ما أنا يعني إنزمن مهنياتو أنت حمرت أبس أما تسايون أنا عسر عمل يعني له أنت حمرت نتف أي حين كم زين كريم كان هو أموتاتي يكونوا نقلات حواتي يكونوا هون مزامراتن أزين نسيب لاني نوسعنا نسيب كتما نزيكون زنومركم أزي يمسكنكم سمين سامر أملاكا أبتأنكم كنتم كونني يناموكم مالتي سامر أملاك إنجا يمسحانكم هزمنا هود ماسيقا حيني يهابكم تنؤهكم كتفوت أمها من إنجا من تسكن نسو يحاقسكم مالتي لأننا حجي انت انا ناي بيت كريستيان حجي طرح دي كونه ابز عد انا خد مصيرن كلتن عمت غير الله اديتات نيرن قالي ان حليفن قالي ان الله مالتي جن الزارب نيره مالتي حجي ناي بيت كريستيان كل على كله بطعم سمعت حزني او فطري سماي مدر نفطر غزيا از حجي جمر دلو بافد زرب دلسي فصامي اسخا ما فصملنا نبل جن انت يالو بز حجي مش يزرب بيت كريستيان كنسرح كمزي بحال دحر كنت تقصلتي زربانتي ستاين እንደገና يزحل مالتي حج انا لنقن خمات بطعم بلبي كوصو خبلو قني مالتي اندحري مجمرا مجماري دولت مسرت اندحر تجميرو قطتا خم دغبري انا نغز ارسي كاب سوشال يدبلع جن بدخون مطن بناي إيد سرح ديو وي بناتاتهم تحاولوا دي انا نغز ارسي كمان تحجز خيلي اندحر تجميرا كل مرانو بقى حجز كخونيو وديامونو مالتيسي كم زستخاخلن كم دسرحان انا ستايلن تايد ادل حجز زربات رح لي يكون حجز تزارفكم ما قد بيرهبكم مدهاني علم يبعلوا عملكيتكم اذا تزرب دلاس حج خجمر علو وبهاليتي يقرتا بغبر لي املاح نقولاتنا طبب المسترين يعدلنا እሺ በቀጥታ ናብቲ ዘለልና ጊዜ ዕብየት ትምህርት ሰንበት ጎስጓስ እንተ ዝግበር ጽቡቕ ነይሩ ንሱ ባዕሉ ትምህርት ክጅመር ይሕጂ ኣብዛ ትምህርት ሰንበት ሕጂ ኣትመጽ ናይ ትምህርቲ ኮርስ ወሃብ ዘላ ብዙሓት ክንሳተፍ ኢና ኣብኡ ሓንቲ ቤተክርስትያን ካብ 5 ክሳብ 10 ክሳተፍ ትኽእል እያ ከምቲ ክገለጹልና ጸንሑ ማለት እዩ ኣበይ ቀሽን ሃረታት ስለዚ ኣብዚ ድማ መምዘኒ ኸኣ ናይቲ ትምህርቲ መምዘኒ ካብዚ ንድሕሪት ቅርጽ ናይቲ ትምህርቲ ሰንበት ክቐውም ዝግብኦ ማለት እዩ ኮሚቴ ግዚያዊ ኮሚቴ ቆይማላ ድሕሪ ግን እዚ ትምህርቲ እዚ ምስተዋሃበ ግቡእ ኮርስ ምስተዋሃበ ኩላትና ግን ክንሳተፍ ቅድስት ቤተክርስትያን ወይ ከዓ ንእስ ሃገረ ስብከት በዚ ኣጋጣሚ እዚ ይዕድም ኣሎ ማለት እዩ ምክንያቱ እቲ ትምህርቲ ካበይ ዝወሃብ ዘሎ እንተይልና ንግዚኦም ሰዊኦም ንስርሖም ገዲፎም ብደገ ስለ ዝወሃበና ነዚ ቤተገዳስነት ክንመሃር ከም ዘለና በዛ ኣጋጣሚ ርእሱ ዝኻለብ ናይ ምጅማር ዕለት እውን ክንዛረበሉ ስለ ዝኾንና ስለዚ እቲ ትምህርቲ ሰንበት ጎስጓስ እንተ ዝግበር ኩሉ ንህፃናት ዝምልከት ማለት እዩ ዘለናዮ ዘበን ኣዝዩ ረቂቕ ስለ ዝኾነ ንህፃናትና እውን ብኸመይ ዓይነት ህፃናትና ክትሓዙ ዘለዎም ወረ ንሕና ጨና ናይ ዓድና ኣለና ጨና ናይ ቤተ ክርስቲያን ወይ ከዓ ናይ ሃይማኖትና እቲ ዕድሜና ገለ ዕድሜና ማለት እዩ ኣብኡ ስለ ዝነበርና ቁርብ ኣብ ሓንጎልና ዝሰረፀ ወይ ከዓ እቲ መንፈስ ቅዱስ ዝተዋሃበና ኣብዚ ግን ኣዝዩ ነዞም ህፃናት ኣብዚ ዝውለዱ ዘለው ኣብ ቤተ ክርስቲያን ኣብ እምነቶም ጸኒዖም ክሳዕ መወዳእታ እንድሕር ክኸዱ ኮይኖም ናይ ኩላትና ተራእይ ማለት እዩ ስለዚ እቲ ትምህርቲ ሰንበት መምርሒ ዝህብ ንእስ ሃገረ ስብከት እምበር ብግብሪ ዝነብረሉ እስኻትኩም ኢኹም ትሳተፍሉ ማለት እዩ ሕራይ ካልእ ዛይድ ከሰተ ካብ ድራይ ዓይሽ ድማኒ ሓንቲ
حنت بيت كريستيان تتجزأ نزي نوس هاجر السكت ويكا نقول تمال زي بتعم عباينة بيع ولو كم حساب مالتي بهاجر السكت قريب زول حساب نقدر من قدنا ملأت مالتي مجمرتا أمود أتاخذونا زدل أنت يالله كإلهات نابلت بكفل حساب استمروا السبات اللي حتفضل قوم هاليوم أبدي أمود أتابزي ما تشوفهم ويكا بكفل مهندس استمروا عند حرال اليوم منفساو مالت راح بعلماو زي كونت منفساون علماون بقعة زخونو تفضل قوم حرال اليوم بكفل حساب يكون بكفل مهندس يكون كم زيهم عين السواد زلهم مالتي ناي كمبيوتر IT كلت زلهم سبات انت اليوم مالتي بمنفساون بسجاوي بناي علماوي أبزيونا مود أتاخذونا بس أقعد أمزين محسنكم هنا بزي استوهبنا من أين الناس على السكر تقبلنا من كيف تزاهر يدقفنا كم تجرناوي بحالنا من زاهر كنا نسكن كل جزء تقبلنا إلى معتي كمان حالي بس نبدأ كنا حكي أنا أبزو لبزلو كعين تابت كريستيان مساعد الحلف علينا كلنا مرينا مالتي أبينا وكم يعني كلنا مالتي نزوج هزانات بين كم يجرنا اليوم كم دخلنا تصدقهم كم يعني تجرنا اليوم علينا كعين النام كعين في وسبوع مالو كنحاسب علينا هنا وتابت تأكيدنا زلنا كلنا بكريستيان تأكيدنا مسكينا زلنا نزنا يوم عن تزنا بره جوباي أو إنا بتجبر أنت سردنا له أنت عينا لني زبالة سمالك نحنا مجمري على أخينا كنسرق علينا كنعيل لنا كنعليهم علينا كنواصل لنا حلفنا كنا تجبرنا زانا يوم عتبال كلنا أسكيماتنا حلفنا جات لنا حلفنا تسكيمنا كنسرق جابير يدقفنا كم تم قداموت كريستيان دنورو مهيركمنا أهم جابير سقايا بزح مسرت ناي بيت كريستيان حبرتي قبر هواريات تنبيمنا يون هواريات مجمر تادو قبر وون تايم قرم مالتي ما حبريم قرم قبر هواريات معرف حمشتغن رخبان خلينا مالتي سلازي نتا حبرتنا زيادة نخي عبي زيادة نخي دنفعقن زنقرات زي قرب حليخو حيزنا اللهم كم فقد عملاق بتدلكم سقا نيشتاي كافت ورقتكم كتكافلنا أبرخ تتبولنا نباخذ من محلالف تن تواهبنا زلوا دقيق أزين حصرت سلزخنا بستخال متن أفتح حصر دقيق نتاك قداميتي أبيك أشي قليس أما زنبرو بيك أشي مفرتاب نعاينا بحصر زبلت راح كنقلص من الوقت قديمو تحاسبو زنبره سفح زبله مبرهي مخا طلق زبله عمق زبله مبرهي زدليو بزبلت تدالي نيرو بفلاي بزبلت بباوربوينت مقد تغيرو مغلص كوهابلو امونغناون حونا برخت سلازلو بزبلت ياداليو نيريو بزعبو بزبلت تي نصر زخونه مرداتا نزهلو كنتات زلو زدهسس مدب مقرابون حساب نيرو اغاطام ግን ታግዜ ስለዚ ሓጸረት ንኻልእ ግዜ ኸዓ መራኸብ ምእንቲ ክኸውን ምናልባት ኣብ ዝቕጽል ግዜ ምእንቲ ቀርብ ተባሂሉ ክኸውን ስለ ዝኽእል ዝበለጸ ብኾሚና ክንሓልፋ ማለት እዩ ኣፍታ ናይ ቀዳመይቲ ሕጽር ዝበለ መብርሄ የክህበኩም ኣብ መንጎ ቤተ ክህነትን ኣብ መንጎ ትምህርቲ ሰንበትን ክህሉ ዝግብኦ ርክባት ከመይ ክኸውን ዘለዎ ዝብሉ መሰረታውያን ሕቶታት ክምለሱ ዝግብኦም እዮም ምናልባት ኣብዚ ሓለፈ ግዜ ንእሽተይ ተንኪፍናዮ ነርና ኢና ብዙሕ ግዜ ቤተ ክርስቲያን ናይ መንእሰያት መኻን እናኾነት ትመፀሉ ዘላ ትቐንዲ ምኽንያት ኣብ ውሽጢ ቤተ ክርስቲያን ንቤተ ክርስቲያን ዘመሓድሩ ኣገልገልቲ ቤተ ክርስቲያን ኣብ ልዕሊ መንእሰያት ዘለዎም ኣረኣእያ ኣዝዩ ዝደኸመ ብምዃኑ ማለት ብግልፂ እንታይ ዝበሃል ኣቦታት ክምስሉ حبا قصلس انت يزبال حفاء فوسي يزبال سلازي اتزلو شجراتنا بقلصي بعلنا قالي هنا اوصينا بتخكل نتيجه حلفه
ዝፈጸምናዮ ጌጋ ሕጂ ብዕጽፉ ድማ ንዕኡ ካሕስኡን ምፍጻም ክንሰርሓሉ ንርእስና እንተ ዘያዳልዩና እቲ ኽሳራ ከም ዘለዎ ክቕጽል እዩ ማለት እዩ ስለዚ ቤተ ክርስቲያን ሕጂ ኸዓ ትሰርሓሉ ግዜ እምበር ትኸስረሉ ግዜ ክኸውን ስለ ዘይግባእ ሕጂ ኣብዚ ሕጂ ግዜ ክንሪኦን ከለና ብዙሕ ክሰርሕ ዝኽእል መንእሰይ ኣለዋ ብዙሕ ለውጢ ከምጽእ ዝኽእል መንእሰይ ኣለዋ ብዙሕ ንቤተ ክርስቲያን ኣርኣያ ክኸውን ዝኽእል መንእሰይ ኣለዋ ምናልባት ብዙሓት ኣብዚ ዓዲ ዘለው ዝጭነቕሉ ትዛዓበየ ነገር እንታይ ምዃኑ እንታይ ትዛዓበየ ዝገርመኒ እንተ ዳ ኢልኩምኒ ንሕና ትዛዓበየ ጭንቅና ኣብ መንጎ ክልቴና ዘሎ ርክብ ክሰማማዕ ዘይምኽኣሉ ኣብ መንጎ ክልቴና ዘሎ ርክብ ዝፈጠሮ ሓጎፅ ጎፅ ነቲ ክንሰርሖ ዝግባአና ዓብይ ስራሕ ንኸይንሰርሕ እንቅፋት ስለ ዝኾነና ኣብ መንጎ ትምህርቲ ሰንበትን ቤተ ክህነትን ዘሎ ምትፍናን ብፍላይ ማለት ብዙሕ ከይከውን ይኽእል እዩ ውሕድ እውን ክኸውን ይኽእል እዩ ግን ዜሩ ዜሩ እቲ ዘሎ ኣብ መንጎኡ ሽግራቱ ክፍታሕ እንተ ደኣ ዘይክኢሉ ነቲ ሎሚ ብፍላይ ትፈልጡ ኢኹም ኣብዚ ዓዲ ዝተወልዱ ኣብዚ ዓዲ ካብ ዝመፀ ካብ ኤርትራ ዝመፀ ህዝቢ ጥራሕ ዘይኮነስ ኣብዚ ዓዲ ዝተወልዱ ህፃናት ኣብዚ ዓዲ ዝተወልዱ በዚ ናይዚ ዓዲ ካልቸር ዝዓበዩ መንእሰያት ንኽመሃሩ ጥጡሕ ዝኾነ መድረኽን ባይታን ክንፈጥር ኣይንኽእልን ኢና ስለዚ እቶም ኣብዚ ዓዲ ዝበዝሑ ዝተወልዱ ድማ መብዛሕትኦም ብብዙሕ ነገር ይጽለዉ ኣለዉ ምክንያቱ ንሕና ንዖም ክንሕዞም እንተ ደኣ ኮይንና በቲ ንሶም ክርድኦም ዝኽእል ቋንቋ በቲ ንዖም ክርድኦም ዝኽእል ዓይነት ኣመሃህራ ክንምህሮም ተዘይክኢልና ንዓቶም ብትኽክል ክንከስቦም ኣይንኽእልን ኢና ምናልባት እንታይ እዩ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ብዙሕ ግዜ ደጋጊሙ እንታይ ይብል ነይሩ ኣብ ዝኾነ ይኹን ክፍለ ዘመን ጌጋ ሕቶ ተሓቲቱ ይፈልጥን ይብል ነይሩ ማንም ሰብ ከዓ ጌጋ ሕቶ ይሓትትኒ ይብል ንሕቶ ጌጋ ዝገብሮ መላሲ እዩ ዝብል መርገጽ ነይሩ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ምክንያቱ ሕቶ ከም ሕቶ ጌጋ ይኮነን ጌጋ ዝኸውን እቲ መላሲ ነቲ ዝተሓተ ሕቶ ብግቡእ ክምልሶ ተዘይክኢሉ ጥራሕ ስለዚ በዚ ምክንያት እንታይ ክብል ደልየ ኣምፅዮ ሎሙን እቲ ኣብ ምዕራባዊ ዓለም ዝተወልደ ናይ ምዕራባዊ ዓለም ባህርን ከምኡ ድማ ባህርን ባህልን ዝሓዘ ትውልዲ ንዕኡ ኣብቲ ናቱ ደረጃ ወሪድና ነገረ ሃይማኖት ብዝግባእ ፈሊጡን ተረዲኡን ኣብ ቀጽሪ ቤተ ክርስቲያን ከም ዝህሉ ንምግባር ዘኽፍሎ ዋጋ ቀሊል ኣይኮነን ምክንያቱ ንምንታይ ተዳኢልኩምኒ ንሕና ብቋንቋ ምስኡ ይንሰማማዕኒ ኢና بباهلي مسوا أي نسمع معنينا بتحساسب أو مسوا ما ينسمع معنينا سلزي نافتناتهم درجة خدمت أنت أكوينا لومي نتوم زقدمنا زلوا دكنا من أنت خنركبهم بحبرة كوينا مسرح يدلينا يتنات قلت صدي حقه مخنياتو بحد ستيب تقدمنا لنا نتستقدمنا يو درجة خدمت أنت أكوينا جن جدنا عبز حج ساعات ቤተ ክህነትን ቤት ትምህርት ሰንበትን ተሰማሚዑ ንቤተ ክርስቲያን ዝሰርሓሉ ኣፍ ደገን መድረኽን ክፍጠር ክኽእል ኣሎ እንተዘይ ኮይኑ ግን ካብቲ ዝገርመኩም እንታይ ትልኩም እንተዘይ ኮይኑ ግን ንሕና ነንዶ ናይ ካልኦት ደቅስናትና ደቀውን ምዕባይና ኮን ሽገር ዘለን ዝበዝሕ ሰብ ሎሚ ኣይትርእይዎ እንዲኹም ክወልድ እንከሎ ክነብር እንከሎ ቆጢቡ ጥራሕ ኣይኮነን ክወልድ ከሎ ከይተረፈ እዩ ዝቁጥብ ክወልድ ክነብር እንከሎ ዝቁጥብ ጥራሕ ዘይኮነስ كولد إن كل زقطب تولد إنا كون بزح زلنا نمن تعيو أب زمن أبوتاتنا نا إيكونومي وحدي نيرو بزحدك جني ولدو نيرو حكينا حانت زنجر عصر تغلت زدوق يوم كوز بالو نيرو سلازي ناي قط أبا إنجرا زنبرو قط أبا ولاد جنزي نبرو تولدي أبي نيرو أب زمن أبوتاتنا أب زمن زخ أبو زح جنزي بالو وحدو ولاد جنالو نمنتاي زبل حطو انت داتا لعيلو نايزي حطو مسارتاوي ملسو فلوت نجري من علامات بزحك متصيخلي تا مسارتاوي نطبقن انت داتا بهيلا انت داتا بهيلا فرحي هكا وابز عدي بزحات قلعت وليد كا خميغر كا دعوي نحدو كان بخانسي إنا زلنا يزبلكا تزبزح أربعة دادلي وحد تطو زبلو زحي مالتي بخلا بهيلا سلازي كما غيرنا دقنا خنعبيو معبينا ناس منقست زخنهب دق منقستين دينا خنولد زبلكا سب بزحي كسع كندو سب
ولاد اندالي دلي كي ولد انا تجنق الزنبر تولد أبزلو معربها عالمنا زلنا نايزي تمسرتاوي فتاحيت كأمنيات لنا بيت كريستيان بيت كريستيان نزز خون ملسي اللوا بيت كريستيان ندقا بحق بيت كريستيان كم زعابيو نزمنا ونت بزقبا ترديهم زخدو تولد خمس خونو جيرا أمعواي أبا حلافنت اللوا تخيلونيا نزغ تقبر انت دا كوينا جن ناي بيت كريستيان كلت أكلات توهاهيدهم نزي نجرزي بخمي عقلاب عود خون كم زغل قبوز خونه مصنعته وسيدهم زسرحوا له مقدخ قبر لهم نساتهم كمان يمتيلكم بيت كنتن تمرسن بتن يوم يلصدي حقه بيت كنتن تمرسن بتن كابز حلف الزمن نلعلي حج اتي يفلالينا يزبلو تراز خونه نجر كمونغوم ارحيقهم بحبره حد خوينهم نزا امعرابوا عالم زفطر زلو تولدي نعو ابنت كونو ارعايا كونو ممهاران كونو نتزت افو مجد كرئيو نعو قربا خونو خلولو نزن تزي كوينو ግን بتاع አሸጋሪ ዝበዝሐ ምናልባት አብቀሺ አቀዲሞ የሚገልጾ ነይሮም ብዛዕባ ግብጽ ቤተ ክርስቲያን ኣብዚ ሕጂ ግዜ ቤተ ክርስቲያን ጥራሕ ዘይኮነ ገዳም ከይተርፈያት ምስር ዘላ ሪኹም ወዶ ንሕና ግን ካብቲ ዝገርመኩም ኣብዚ ሕጂ ግዜ ክሳብ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ገዳም ክንበጽሕ ኣይኮነ ቤተ ክርስቲያኑ ናይ ከፈትና ትፍልሉ ይሮይዎ ግብጽ ቤተ ክርስቲያን ንደቃ መሓዝ ኣይኮነትን ተሸጊራ ዘላ ነቶም ደቆም ዘይኮኑ ወይ ጀርመናውያን ኮኑ ኸልዮ ወይ ካልኦት አካላት አምእማንም ዝሰርሑ ዘለው ንሕና ግን ክሳብ ዝሕጅ ሰዓት ንደቅና እኳ ብቀረባ ዝኸውን አስተምህሮ አዳሊና ብዝግባእ ክንቀርቦም ኣይከኣልና ስለዚህ ዝፈራሕናዮ ነገር ብማዕዶ ኸሎ ከም ዝርሕቀልና ክርሕቀልና እንደልዮ ቀሪብና ክንልውጦ ዘይኮነስ ክርሕቀልና እንደልዮ ክንቀርቦ ዝኸብደና ብዙሕ ነገር እናተፈጠረ እዩ ዘሎ ምናልባት ተረዲእኩም ይኹም حقي كترحقوا مغنياتو حدا غزي ابز عدس تولد قلعه زمصالك حتو موداتا زيبل حتو سلازغونه كاب كتقربو انت يا تمرز انت يا تمرز كترحقي خاتمرز زرحقك كاسلو غن انتاي حتو وقت ملسلو سلازي تخد مچست فلطيهم ناي زعد قلعت نصانت سلازلوم زحتو حتو موداتا زيبليو هذا غزي مچس ابز عدي مثلني هذا غزي زغاطمون نيرو اب حبرتسبنا قربان تفلطيهم منالبات وزحت غزي قلعوعي كبلون كلون تزحلل كان قلعه تشكيم كان بيتكشان امصيقا تقربو سلازي قربان مزحال حطيات طرح زي كونس مزحال طبايوني معناته بخال ابها سلازي قلعوعي نلو زحل انت بللي بيتكشان كيدو قربو يلن اديتاتنا بيتكشان حيزونو ينز مصانيرن حقي سلازي انت هذا غزي مچس ابز عدي كوم عينت اشغيروا مسلني نتقلعا قرب زحل انت بللان بيتكشان كتقربو يلا مصيح دحرم سمصطفت بيتكشان مسقربت تفلطيكم منالبات زعابيون جيجا بيتكشان زغبر لعل كل عبي جيجا زبال انت ايتيلكمني نقلعا اگديتكم قراب از جيجا بتمرت بيتكشان قبول ايكون قلعا قربان انتايكم مخانو ولدو ارديهم بقربا زلو اگلگلت ارديهم قربان النادو اليوم مصيخ قربالو من منتا يتگدي زقر سلازي كم ذا عينت نغرونا بحدغا خودق يخلي دحار انو يتقلع مصيو قرب تباهيلو ايقربن اديخا تصقعا يزري ازلو نسو گن قرب تباهيلو اديا زي قربتس قرب تباهيلو دحار موداتا بحيلا قريبمو قربه موداتا كبيتكشان وصيو سلكنا بوليس دويلو سلكي مچس ايمرجنس كول زبالالو زعد تفلطو يقوم ابز عد خندي مخانات اوصري فلطان عد انجليز ግን تشعت تبال تشعت نعت دويلكا قلطيفو يمزمصو قلطيفو مصيوم انتاي كونكا زي فلطو مغبي انتاي مخانو زي فلطو زبلعن ستن ابليعو منن استيو منن ازخا ادي زي بلعتو زي ستيتو نعي استيو من يلو نحرام موداتا انتاي يخم يبكمو وا ازخم زيو إلهم كقولوا نو أيكوني ذهبكم مو كفلت الله كرر الله بزي فقارون سلا ذهبكم مو نسخاتكم تحتتيهم مودة أتون أتي نعوز ذهبكم مو خطر إن لكم تباين
دحرت قداي تريرو موداتا نبيت فردي حلف تباهيلو كسع بيت فرد بصيحو اتوم ذهبو تخصصت كهناتن توم تخصص يحسبو توم كهنات تخصيصهم رأي مالته ترديكم أدخا بزي فقادونا أوصل زقربته تخصيصا أتي حاجة تشجر مخصصه ما يكون أتي ذهبكم ما خطرين لكم يخوين حطه ليهم حدا جزء بجيجا مجدي إن فتسمو من نجارات نميسترات بيت كريستيان نمكل على أحلفهم كونا خوليا ترديكمني نايزي اتقند السعبين كامتاي تيلكمني نزوم أبزع عدز ولدو قلعو تبايوم زي مفلات تبايوم فليتنا بدرجوم كن مهروم زي مخال زفت استفتر سعبين سلازي بتخال أبهلا بيت كريستيان دك أي خصوال لو مالتيكو نمنتاي سلازي مهارتو سلازي اتزي ممهار كفترو زغل سعبين أبز حج جزيك قلي لا يكونن مو نايزو خلو حدقا مفتحيو يذكرني ما تشسا كل يلوم هصانا زي ممهار زفترو زلو سعبين قلي لا يكونن نايز خات مسرتو كلتينا سلازغونا مالتي بيت كنتم بيت مرسنبتن ازو توهاهيدو نبيت كريستيان زدليوا نغرات امملا بحبرت كسرح امبرك طمامت فقود ايكونن كلتينا نغبيت كسانا قدستينا كلتينا نبيت كريستيان زي قدس ناي بيت كريستيان عيوقا وحدا يكونن انت ويني كباسنا وحدا يكونن بزحيو عايتي وحداتيوم تعيو جن بزحيو كيتباي انت يتغاطيم لهم حدا كاب عد عرب حانت غاني كاب ايرترا غاطامي حصانات مصيوم نبعد انجليز جمس مصو اغاطام خوينو اتزمهروم زنبره ممهر حتي حاتهم نيرو تزحاتهم حتو انت يزبل نيرو 10 تئزازات منيوم زبحالو يزبل نيرو منيوم زبحالو لحتيتهم كلهم ككم بهلوم يوم مالتي بعد عربيو تي اخاب ايرترا سلازي انا مچ سلاز ام بباهريوم ينفلطني يفلطنيوم انا يمزو كل زحاتت كايم زفلطو يمزو مدسو دحر اغاطامي تكاب عد عرب زمص انا يلو حراي سخايلو دحر موداتا بابا ماما حفتي እንዳለ ንቤተሰቡ ሙሉም እንዳቆጸረ በጽሕዎም ንዑ 10 ትእዛዝ ማለት ቤተሰቡ ማለት ነው ምክንያቱ ካብዝ ቆልዓዚ ሕጂ እንታይ ኢኹም ትማሃሩ እንታይ ኢልኩምኒ ረይዎ ካብዝ ቆልዓ እንታይ ኢኹም ትማሃሩ ኢልኩምኒ አገዝኡ ኩሉ ግዜ ዝንገር ዓሌት ሙቕጻር እዩ ማለት እዩ ዓሌት ሙቕጻር ስለ ዝንገር ንዑ 10 ትእዛዙ እቶም 10 መበቆል እዩ اتحانت خا دحري ود مسبله انا نورو تغاغيلو يلا تاب ايرترا قرب زحاشت سايخ كون تخل كا ايرترا زمصت يلو حراي لواشعو ساخا جميرا كناما نارا تغرنيا بيلين شاهو نابلت تشعت بيرت ايرترا بصيحت كابزا قول عزي اخا انت يقوم تعزوتي لكم 24 ساعه تي في ار يزخفت بتغزا مالتي ريهم الله مخنياتو قلعه اتي بزبلص بيتسوبو زفقرو بيتسوبو زغدسلو نغريو حجز مسلو نسي سلازي قلعه ببزح ملكعيتاتو اب حصانات مسراح ጥንቁቃት እንተዘይ ኮይና ጽባሕ ንጎ መስዓብዩ ኽን አልዮም ስለ ዘይንኽእል ሕጂ እቲ ዘጨንቀና ዘሎ ነገር መፍትሒ ዘለኻ ቤተክርስቲያን ስለ ዝኾነ ንኸምዚኣቶም ዝኣመሰሉ ንምምዕረራይ ዝበለጸ ክንሰርሕ ክንክእል ኣለና ነዚ ኸኣ ብጠቕልሉ ምናልባት ብጠቕልሉ እንታይ ይኽእለኩም ደሌ ናይዚ ኸኣ እቲ ዝዓበየ መፍትሒኡ ቤተ ትምህርቲ ሰንበትን ቤተ ክህነትን ብውህደት ኣብ ዝግባአና ቦታ ማለት እዩ በብቲ ዝግባአና ቦታ ኣብ ውሽጢ መቕደስ ካህናት ካብ መቕደስ መቐጻኢ ኸኣ ትምህርቲ ሰንበት ኮይና ተዋሂድና ከከም ቦታናን ከከም ዝግባአናን መስመርን መስርዕን ሒዝና ንቤተ ክርስቲያን ዘድልዋ ነገራት ኩሉ ነዚ ዘመን እዚ ብዝግባእ እናፈተሽና እናርአና ንሰርሓሉ መገዲ ምፍጣር ነዚ ኸኣ ዝዓበየ ቦታ መሃብ ሎሚ ደቂ ቤተ ክርስቲያን ይኽሰሩ ኣለዉ እንታይ ንግበር ኣቱም ደቀይ እንታይ ንግበር ንስኹም ነዚ ዘመን እዚ ካብ ኣና ንላዕሊ ትሕሹ ትፈልጥዎ ብኸመይ ኣገባብ ሒዝና ንስርሓሉ ነዞም ኣብዛ ዓዲ ዘለዉ ቆልዑት ክምህሮም ዝኽእል መን ፈትሹ እቲ ግቡእ ትምህርቲ ቤተ ክርስቲያን ይመሃር ኢልና በቲ ግቡእ መገዲ እቲ ስሩዕ ዝኾነ ነገር ዝስርሓሉ መገዲ ምፍጻም ናይ ልዕሊ ኩሉ ነገር ኣገዳሲ ስለ ዝኾነ ብኸምኡ ዓይነት ኣገባብ ንኹሉ ክንሰርሓሉ ምፍታን ማለት እየ ብዓብይቶም ኣብ መንጎን እንሕደድና ንስከፈሎም ጉዳያት ተራ ነገር እምበር ዓበይቲ ነገር ስለ ዘይኮኑ ከም ኣቦን ከም ውላድን ከም ወለድናን ከም ደቆምን ኮይና ብሕብረት እናተሓጋገዝና ንቤተ ክርስቲያን ኣብ ዝለዓለ ደረጃ ንኸነብፅሓ
ልዕሊ ኩሉ ክንቃለስን ክንሰርሕን ይግባአና ዝብል ሓሳብን መልእኽትን ይዘለኒ ብዓብዩ ማለት እየ ምናልባት ተሓቲቱ ዝነበረ ሕቶውን ምናልባት ዝርዝር ኣቢልካ ንኸይትዛረብ እታ ግዜ እውን ስለ ዝቆጠበትና በዚ ዝኣኽለና ይመስለኒ ኣቦታትና ክምስሉ እውን እንታይ እዮም ዝብሉ ንለባም ኣምተሉ ንዓሻ ድርጓሓሉ ስለዚ ዓሻ ስለዚ የሎም መንጎና እቲ ምድርጓሕ ገዲፍና ኣብ ምእማት ጥራሕ ኣተኪርና ኢና ሓሳብና ክንውድእ እግዚኣብሔር ንዝተነገረ ኩሉ ኣብ ልብና ከም ስረት ገይሩ ናይ ምስራሕ መንፈስ ከምተ እማሆይ ዝበልኦ ኣደኢታይ ዝበልኦ ናይ ምስራሕ መንፈስ ጥራሕ ብልብና ኣንቂሕና ንፍልለያትና ኩሉ ኣጥፊእና ኣርሒቕና ኣነስ ንቤተ ክርስቲያን እንታይ እሰሪሐላ እንታይ ኢኸ ክሰርሕ ዘለኒ እዚ ዘመን እዚ ንቤተ ክርስቲያን ብምንታይ መገዲ ክፍትና እዩ ዘንፀላሉ ዘሎ ስለዚ ነዚ ፈተና ዝኸ ብኸመይ ኣገባብ እንተሰዓርናዮ ይሓይሽ ኢልና ንዘመን እናንበብና ማለት እዩ ነዚ ዘመን እዚ እንዳንበብና ምስ ቤተ ክርስቲያን ኮይንና ነዚ ዘመን እዚ ንምስጋር ክንሰርሕ ይግባአና ነዚ ንክንገብር መንፈስ ቅዱስ ይደግፈና እግዚአብሔር ፍቃዱ ኮይኑ ኣብ ዝቕፅል ግዜ ብከምዚ ዓይነት መገዲ ከም ተቐዲሙ ዝተባሃለ ብሕብረት ብሓድነት ካብ ዘለኹም ንላዕሊ በዚሕኩም ንቤተ ክርስቲያን ከዓ ብዙሕ ስራሕ ኣብ ጀርመን ሰሪሕኩም እግዚአብሔር ንራኸበሉ ግዜ ሓፂር ክገበረና ሰናይ ፍቃዱ ይኹነልና ወስብሐት ለእግዚአብሔር ኩላትና ተሳሚዕና ላይና መሰል ሓንቲ ጉባኤ ብቤት ትምህርቲ ሰንበት ባዕላትና ንምውሎ ሓንቲ ጉባኤ ክንሰርሕ ሩስ ሃገረ ስብከት ኣኺሮ ኩላትና ተሳሚዕና ላይና ብሕብረት እዚኣ ተሳሚዕና ኢና እግዚአብሔር አምላክ በድጋሚ ንዑ ምስጋና بزي كل عالم زيابير أملاك دوية بللنا لبيت كريستياننا كم يوم عندي ويك عند بيت كريستيان كوينهم إنه كم تقدس باولس مالتي نايزبن أبت زبن تقدس باولس زنبرة السود مالك عبيت كريستياننا إنه أنا إذا خيزلهم زيابير أملاك كعبير كابتل على كابتل زلون لعل نخبت صح زيابير أملاك إنه حيلن تجاني هبو بعبي خاني نزع على تزي مالتيو زم قدس بيت كريستيان قدست دنگل مريم دراعش انه اديتات مالتي بعبيو نزز اكل حزبي كابتي ادراش جميركا تزبلع دسته مسواع كل مالتي تمسواعيت بزي قال نجر مالتي نس هاجر سبكت وصاي اقدم ما بيقش مهرتا بنتا كل صنيهم سمعهم ممدوم بنس هاجر سبكت نحنا وصاي ابز ساعات زي وصاي ب قدست دنگل مريم دراعش تجبر إمو እግዚአብሔር አምላክ ነው ዲናርና ሃይማኖት ይጽሐፈሎም ናይ በሐቅ ድማ እግዚአብሔር አምላክ በድጋሜ አዴታት ነው ከምተን ቅዱሳን አዴታት በረከትን ጸጋን ተቀበላና አሃት ከድማ በረከትን ጸጋን ይብዛልከን የቀነልና በስምንስ ሀገረ ስብከት የቀነልና እንብላለና ማለት እዩ በአብይ ድማ ነዚ ጉባኤ እዚ አኽቢርኩም ኩልኩም ካብ ርሑቅ ቦታ ማለት እዩ ግዚያኹም ገዲፍኩም ኩላትና ናይ ስጋ ናብራ አለና علامة سلزلنا هنا زي مسينا زلنا مو علامة دما كم تقدس باولس زولا مالتي أتال علز بالكاس ندحريت أي تتأمت يتروس مالتي نو أفليبس زولا قدس باولس زولا مالتي أتال ندحريت كينرين نقدمت كنرخا جابير أملاك نقولاتنا بتسجي دقفنا يغني لنا سلازي أسعب بلا ملئختي زلا كابز قدس بيت كريستيان دراي عيش مالتي كاب كوميتي هنسا بيت كريستيان قدس مريم دراي عيش أفن باخن كبابيان زمل اختزيات أني لانس معايا زخبركم أبوتات كهرات دياقونات كومدمات مرسنبات نايمولو جيرمان أبزي على تزي ترخيبكم دولكم أقدمنا قباياكم بتصبق منفس أجميرو أبعوت إيشي هرات أبعوت زلو في السامية كبصحكم نايجي يرفق عاد يخون كبرانن دحر قباياكم حصير حبريتا أقداسيلنا سلمنا يو ويك حسبنا صبق حسابنا بحتنا مالتنا بيننا بيت أملاك نمسرح لا بينهم مالت بيت كريستيان زي بيت كريستيان نخسرحو مدب حزام كم زلون من بالي بيت أملاك نمسرح نشاباشب سلازلنا بزعبو أب جرمن ذركبا بيت كريستيانات حاجز كبر كتالنا ببطوها حبريتا خبصح بتحتنا نحبر بزحنا سلازي مسكر أيقونن دو بيت أملاك كالون كنهنس نخيل سلازي كبران تمر سنبت صحفات تزرقه أب كله كحبر كوميتي هنس بيت كريستيان قدست مريم دراعش تحبر حسابنا أفس أمي خبصها نايجي أبير فقاد يخدلنا يقول الله مالتي
ስለዚህ እግዚአብሔር አምላኽ ድማ ሓሳብ ልቦም የስምረሎም ንቤተ ክርስቲያንና ነዚ ንእስ ሃገረ ስብከት ኩላትና ማለት እዩ ነቲ ሓደ ዝምልከት ዘይኮነ ነቲ ሓደ ዝተርፍ ዘይኮነ ናይ ኩላትና ስራሕ እሞኒ ዝተረፈና ንክንሰርሕ ረድኤት እግዚአብሔር አምላኽ ምስ ኩላትና ይኹን ኣብ ዝቕፅል ድማ ኣብ ሰናይን ኣብ ዕብየትን እግዚአብሔር አምላኽ ይረኽበና ዝተውሃበና መልእኽቲ ድማ ኣብ ቤተ ክርስቲያንና ክንሰርሓልን ክንዝክሮን ሕድርና ተሰኪምና ናይ ቤተ ክርስቲያን ሕድሪ ተሰኪምና ጥራሕ 99 ፅቡቃት ተዘሪበን ነቲ ሓንቲ ሕማቕ ሒዝና ዘይኮናስ ነተን 99 ብግብሪ ክንነብረለን እግዚአብሔር አምላኽ ብፀጉ ይደግፈና ብድጋሜ እግዚአብሔር አምላኽ ዝነበረና ግዜ ባሪኽን ቀዲሱን ክሳብ ዛ ሰዓት እዚኣ ዘፅናሓና ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን የቐኒየልና ኣዴታት ድራያሽ ክብሪ ሃበልና ኩሉ ንኡስ ሃገረ ስብከት ከውፅኦ ዝግብኦ ነዚ መዓልቲ እዚ ንሕና ንበረኸት ክኾነናዩ ጥራሕ መርቑና ኢለን ኩለን ገንዘበን ጉልበተም ኩሎም ኣብዚ ዝወዓሉ ኣብ ድራያሽ ዘለኽን ኣዴታት ኣሕዋት ደቂ ከምኡውን ካልኦት ገበርቲ ሰናይ ዝገበርኩሞ የቐኒየልና እሺ ኣቦና ጸሎት ግበሩልና መሃሪ አምላክ ይመሃረና ተሳሃለ አምላክ ይሳሃለና ብምሕረቱ ብቸርነቱ ይለመነና መሃርኩ ሰለይኩ ድብል ቃል ምሕረቱ يسمعنا سلام زحدر سلام يعملنا سلام وعلون سلام يحضرنا እግዚአብሔር بسمعنا أو لبنا يحضرنا سرحنا سمعنا المسرح كايا وقعنا أو دامتنا يبارك لنا أو دامتنا يقدسنا እግዚአብሔር أبونا ذو السماء يفتح ويسري زينا وأملاكنا مدهينا يسوع كريستوس كهاندك كنا سراي حتى دمساسي أبسا ولدو لورو كسات برهان بزوهابو مسلطانا لأبوين حواريات أنتم أبيا كهنات ودياقونات دنقلوا من نقصات أيرقوا هتانات إدوا أنست ببسمكم هاتيات زقبركم نسكم سكيزي نكون فتحانا ونصحانا دلوانا لمنكس السمايات قابهر يفتح أما سرحاتيات قزي أو مهارنا كريستوس كما هو بأنت أجزيتنا مريم مجدئو مهارنا كريستوس نبأ Milu Tadesse. Und aus welcher Stadt kommst du? Meffelden-Walldorf. In welche Kirche gehst du? Maria-Kirche. Und wie gefällt dir heute das Fest so? Ich finde es schön, weil es sind viele Leute da. Und wie hat dir heute Morgen die Predigt gefallen und gerade eben? Schön. Hallo, wie heißt du? Fiona Mauerl. Aus welcher Stadt kommst du? Aus Erlensee. Und aus welcher Kirche kommst du? Maria-Kirche. Und wie gefällt dir heute das Fest? Mir gefällt das Fest gut, weil es war einfach schön hier. Und wie hat dir die Predigt heute Morgen und gerade eben gefallen? Sehr gut. Hallo, wie heißt du? Akita Desse. Wie alt bist du? 10 Jahre. Und aus welcher Stadt kommst du? Meffelden-Walldorf. Und in welche Kirche gehst du? Maria-Kirche. Wie gefällt dir das Fest heute so? Sehr gut. Und wie gefällt dir die Predigt heute Morgen und gerade eben? Auch sehr gut. Hallo, wie heißt ihr? Erneut. Und Edem. Wie alt seid ihr? 16. Und 11. Und in welche Kirche geht ihr? Mariamkirche. Die St. Mariam-Kirche. Und aus welcher Stadt kommt ihr? Oberroden. Und Kiel. Und was gefällt euch so an diesem Fest? Das Essen, das Gebet, es gibt alles andere. Also das Essen und das Gebet und die Erkenntnis der Menschen. Und wie findet ihr so die Gebete, die Leute, die Atmosphäre? Es ist voll schön, so nur an Gott zu denken und mit denen alles zu kommunizieren und so. Das finde ich schön. Also ich finde es schön, dass man immer an Gott denkt oder dass man so schöne Sachen über Gott erzählt. Das mag ich. Gefällt euch irgendwas nicht hier?
das Durcheinander von den Kindern. Also ich mag Ordnung, aber hier ist so ein bisschen Unordnung, finde ich, und das könnte man noch verbessern. Das war meine nächste Frage, was würdet ihr gerne hier an diesem Fest noch verbessern? Dass sie alles sauber machen soll, also dass die Eltern auf die Kinder aufpassen sollen und sowas. Also ich würde halt sagen, dass es halt ein bisschen sauberer werden soll, also dass es so, dass jetzt nicht alles das Essen rumherum liegt. Hallo, wie heißt du? Nathan, Wie alt bist du? 7, Aus welcher Stadt kommst du? aus Krumsumstadt, Aus welcher Kirche kommst du? aus Eustatius. Abune Eustatius. Und wie gefällt dir das Fest heute so? Schön. Hallo, wie heißt du? Except Wie alt bist du? 5, Aus welcher Kirche kommst du? Marienkäfer, Mariamkirche. Und wie gefällt dir das Fest heute so? Gut. Und wie hat dir die Gebete gefallen? Auch gut. Hi, wie heißt du? Efrata. Mein Bruder. Du bist mit deinem Bruder gekommen. Und deine ganze Familie auch? Sehr schön. Hallo, wie heißt du? Ich heiße Elnatan Yasu. Wie viele Jahre bist du? Ich bin 12 Jahre alt. Aus welcher Stadt kommst du? Aus Oberroden. In welche Kirche gehst du? In die Mariakirche. Wie findest du das Fest heute? Ich finde es eigentlich ganz schön, die Mesmur war auch cool, ja. Hallo, wie heißt du? Jobel. Und wie alt bist du? 7. Aus welcher Stadt kommst du? Neu-Isenburg. Aus welcher Kirche kommst du? Mariakäfer. Kirche. Und was gefällt dir an diesem Fest so? Das Essen und das Trinken. Und wie hat dir das Gebet gefallen? Auch ganz gut. Super. Ganz super. Schön. Hallo, wie heißt du? Ich heiße Merna. Wie alt bist du? Ich bin 11 Jahre alt. Aus welcher Stadt kommst du? Aus Neu-Isenburg. Und aus welcher Kirche kommst du? Aus Mariakirche. Und was gefällt dir an diesem Fest so? Gebete. Und wie gefällt dir die Atmosphäre, die Menschen und so? Die sind alle nett und hilfsbereit und freundlich. Hallo, wie heißt du? Ich heiße Seben. Wie alt bist du? 8. Welche Kirche gehst du? Mariakirche. Was magst du an diesem Fest so? Ich mag, dass die Leute so freundlich sind, wie die Art, wie sie beten und so. Und was magst du an dem Gebet so? Dass es ruhig ist und dass ein Mann Richter, das dann so ein Gebet vorliest. Alle sind ruhig und beten in ihrem Kopf und denken an diese Zeit nur noch an Gott.